ناظرین سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ القرآن پروگرام کے ساتھ آپ کا میزبان سید صداقت علی حاضر خدمت ہے۔ آج کے سبق میں ہم سورہ لقمان میں سے آیت 29 اور 30 پڑھیں گے، تو آئیے اپنے اپنے قرآن پاک کھول لیجئے، سبق کی ابتدا کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم۔ بسم الله الرحمن الرحيم ألم تر أن الله ألم تر أن الله اللہ کا لام جب آپ ادا کریں گے تو منہ اوپر کی طرف کھلے گا، نہ اللہ نہیں۔ فرزاد پڑھیے آپ۔ ألم تر أن الله حمزہ پڑھیے ألم تر أن الله، ألم تر أن الله أن الله، أن الله شاباش۔ اویس آپ پڑھیے ألم تر، ألم تر أن الله دوبارہ پڑھیے۔ ألم تر میم پر آواز ناک میں نہیں جائے گی۔ ألم تر، ألم تر أن الله فاطمہ آپ پڑھیے۔ ألم تر أن الله مہم فاطمہ آپ پڑھیے۔ ألم تر أن الله شاباش۔ آمنہ آپ پڑھیے۔ ألم تر أن الله لام کو موٹا کیجئے۔ ألم تر أن الله ان اللہ، أن الله شاباش۔ اب مل کے پڑھیے۔ ألم تر أن الله ألم تر أن الله يولج الليل يولج الليل يولج الليل يولج الليل تشدید کے ساتھ جب بھی آپ کوئی حرف ملاتے ہیں تو اس کو جلدی سے ملانا ہے، اس کو لمبا نہیں کرنا۔ یولج اللیل نہیں، یہ غلط ہے۔ یولج اللیل فوراً ملانا ہے ساتھ۔ یولج اللیل، يولج الليل یولج اللیل يولج الليل فی النہار في النهار ویولج النہار ويولج النهار فی اللیل في الليل وسخر الشمس والقمر۔ وسخر الشمس والقمر پھر مل کے پڑھیے۔ وسخر الشمس والقمر وسخر الشمس والقمر كل يجري كل يجري إلى يجري إلى يجري إلى إلى أجل مسمى إلى أجل مسمى أجل مسمى أجل مسمى وأن الله مسمى وأن الله مسمى وأن الله
وأن الله وأن الله بما تعملون بما تعملون خبير. خبير. بما تعملون خبير. بما تعملون خبير. ذلك بأن الله ذلك بأن الله ذالک ذال को फिर आपने नरमी के साथ अदा करना है. ذلك بأن الله ذلك بأن الله بأن الله بأن الله هو الحق هو الحق وأن ما يدعون وأن ما يدعون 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 وأن ما يدعون وأن ما يدعون من دونه الباطل من دونه الباطل من دونه الباطل من دونه الباطل وأن الله وأن الله هو العلي الكبير. هو العلي القدير. रा बारीक और काफ भी बारीक होगा. अलीयुल कबीर. अलीयुल कबीर. अलयुल अलयुल नहीं अलीयुल अलीयुल कबीर. अलीयुल कबीर. वअन्न अल्लाह वअन्न अल्लाह हुवल अलीयुल कबीर. हुवल अलीयुल कबीर. नाज़िम सामीन, आज के सबक में हमने सूरह लुक़मान की आयत 29 और 30 पढ़ी. तो आइए इन्हीं आयत की तिलावत समाअत फरमाइए. औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम. अलम तरा अन्ना अल्लाह यूलिजुल लैला फिन्नहारि व यूलिजुन नहारा फिल लैली व सख्खरा अश-शम्स वल क़मर कुल्लुन यजरी इला अजलिन मुसम्मा व अन्ना अल्लाह बिमा तअमलून खबीर. ذلك بأن الله هو الحق وأن ما يدعون من دونه الباطل وأن ما يدعون من دونه الباطل وأن الله هو العلي الكبير. صدق الله العظيم. नाज़िम सामीन, आज के सबक में हमने सूरह लुक़मान की 29 और 30वीं आयत पढ़ी.
بعد میں آپ نے انہی آیات کی تلاوت بھی سماعت فرمائی۔ آج کی تلاوت میں 2 لہجوں کا امتزاج تھا، پہلے رست اور اس کے بعد جرکہ۔ اسی کے ساتھ آج کا سبق ختم ہوتا ہے۔ آئندہ سبق میں آپ سے ملاقات ہوگی، اجازت دیجیے، اللہ حافظ۔